سس ته منهنجي ساويلي آ سومن سان ٿي ماري. کاوان کچڙي پاپڙ تڏهن ڀيڻن سان ٿي ماري. هلا اجا الزعيم العظيم. Aladdin motherfucker. ها گوليون ڏي گوليون ڏي اڙي هڻي نه ڇڏي هن جي هڪ گولي ڏي اڙي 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 ماري اڙي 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 برمڻ برمڻ ماري ڇڏي اڙي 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 ماري ڇڏي يار اڙي يار ماري ڇڏي. اڙي ڇا سرڙي پب جي ٿو کيڏي يار ڪنو ڪيو ٿي پب جي ته ڇڏ يار پب جي ايڏي ڪوئي کيڏندو آ. مان پب جي نه کيڏان تنهنجو ڪم. ايڏي ايڏي هڪڙو منٽ هڪڙو منٽ ها تون اچي پر اسان وٽ تڏهن مان به آئوٽ ٿي ويم نه. ٻڌ هاڻي منهنجي ڳالهه ٻڌ مان هڪڙو وي آء پي آئيڊيو کڻي آيو آهيان تنهنجي لاء. يار هي ته بيڪار آئيڊيا هوندا آهن مڙئي اڄ تنگ ڪندو آهيان آئيڊيو کڻي آيو آهيان آئيڊيو کڻي آيو آهيان. آئيڊيو نه وڻي ته پئسا واپس. مان توکي ڪڏهن پئسا نه پئسا واپس. رات ئي رات ۾ 500 رپيا قرض اٿئي اهو ته ڏئي جان ڇڏائي. پئسا واپس پئسا واپس تي ڳالهه ٿو ڪري. انتاشري ڏنو اٿي. سنڌي انتاشري کيڏون ٿا وٿ رانگ ليرڪس. انتاشري ها هي هي اهو پوء وري گانا وانا هوندا نه اهي ڌماڪي ڊ ڊ ڊ ڊ. باقي انتاشري ڇا کي چئبو آهي؟ ها مطلب گانا. ها ٿورو سڌو ٿي ڪرسي تي. هاڻي ٻڌ. گانن جو ٻڌي چريا ٿي ويا. هاڻي مان چوان ٿو انتاشري کيڏون ٿا. تون هي فون پڪڙ پر پب جي نه کيڏجانء مان ٻن منٽن ۾ آيو آهيان. ڀلي 5 منٽ لڳندا. هڪ منٽ ويم ٻن منٽن ۾ آيو. ڀلي 5 منٽ لڳندا آرام سان. ٺيڪ آ مان اچانء ٿو ويهه. ٺيڪ آ ٺيڪ آ. هي جيستائين اچي اسان هي پب جي کيڏون. ها هلو. ها ها بابا پب جي ته چلي هلي آ. هل هل مري ويو هل هل. لڙي ٿو مان جهلي پب جي نه کيڏ. اڃا معنيٰ کيڏندين پب جي ها. مان توکي چيم مان اچان ٿو. هي وٺ هاڻي هي وٺ انسٽرومينٽ وٺ ۽ ڏيکار پنهنجي اندر جو جلال چانڊيو. ها. رومال به ته ڏي نه. هي بوڇڻ وٺ نه بابا. ها. هل بابا. ها. اي يار ڪجهه ظاهر ئي ڪانه ٿو ٿئي انڌن وارو چشمو هن تي جلال چانڊيو ائين ٿيندم. بابا تون هاڻي بس ڪر ميوزڪ ڳاء نه. انتاشري کيڏون ٿا هاڻي به. هل ٻڌي وٺ ٻڌي وٺ ڀلا سيٽ اپ ڪري وٺ ته پوء ڀلا ڪيونس ٿا. سائين سسٽم ڪيونس نه ٿورو. هلي. بابا منٽ يار پائڻ ته ڏي نه. هڪ ته دور ڪيو وري انتاشري منهنجي فيوريٽ راند کيڏڻ لاء وري پائڻ به صحيح ته نٿو ڏي. جلال چانڊيو ائين ٿيندم هاء هاء. هلي. اڪڙ بڪڙ بمبي بو 80 90 پوري سو. هاڻي بابا 100 تو تي آيو آهي ان ڪري تون ڳائيندين گانو ڳاء. سائين هاڻي گانو ڳايان معنيٰ. ڳاء بابا گانو ڳاء. گانو هن ۾ ڪو ظاهر ئي ڪونه ٿو ٿئي سائين هي ته انڌو ڪري انڌو ڪري تون مونکي هتي پايوس. هاڻي صحيح آهي ڀلو ٿو لڳان جلال چانڊيو. بلڪل جلال چانڊيو ڀلو ٿو لڳي. گانو بس ڪهڙو به ڳايان سائين. ڪهڙو به ڳايان با گانو ڳايان وري جاتي ختم ٿيندو اتان مان. هي هي تون منهنجو صنم آهين مان تنهنجو صنم آهيان هي هي. معنيٰ هاء تي گانو هاڻي. هاء هاء. اهڙي اسان جا نصيب اهڙي اسان جا نصيب. معنيٰ هاڻي بي تي. بي تي ختم آ سائين بلڪل. بي تي ها. ها سائين. هي بابي کي مالو آهي ٿوري ته ڳالهه شادي ڪرڻ ٿو مان گهران. هي هي گهران ته سائين گهران نون تي ٻڌايو. نون تي معنيٰ هاڻي. هاڻي ڳالهه ٻڌائي سگهندين مان کٽي ويندم. نه تنهنجا تي نه منهنجا تي اي تنهنجي سامهون تنهنجا تي ڙي منهنجي سامهون منهنجا تي آ. ها سائين ڇا تي؟ آ تي آ. آ تي. بلڪل سائين بلڪل. آ يار هاڻي ڪڏهن وڃان آ تي. ها اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ پرين تو ته ڏٺو ناهي پرين تو ته ڏٺو ناهي ايڏو ٻارڙو تون ڇو آن. مان اڳتي ٻڌاء. ڇا تي ختم ڪيو خبر ته پئي نه. پاڻ ڏس نه مان ڇا تي ختم ڪيو. ري تي. ري تي ختم ڪيو نه ڀاء. ها. اهڙو ڌيان اٿل ڪانه وري. رات هڪڙي رهي منٽ ۾ جاري ڪئي رات هڪڙي رهي منٽ ۾ جاري ڪئي او را رات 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 سائين رات تي تي ختم ٿي سائين. سائين تي تي. ها تي تي ختم ٿي بلڪل. سائين تي تي نه. بلڪل سائين تي تي هلي. گانو آيو ٿي ريسنٽلي 2 مهينا پهريان. ها ڪهڙو آ. توکي وٺڻ منهنجا جاني دل دمامن تائين جاتي آ او توکي وٺڻ منهنجا جاني دل دمامن تائين جاتي هي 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 معنيٰ سي تي سائين سي نه تي سي نه ته سائين گانو سوچان. سس ته منهنجي ساويلي آ سومن سان ٿي ماري. کاوان کچڙي پاپڙ تڏهن ڀيڻن سان ٿي ماري. ماري ماري سائين ماري. ري تي. ها ري تي بلڪل. رات. مون کي خواب ۾ آيو فريدي ويو آ پرايو. سائين ٻڌايو سائين عمراڻي جو گانو ڀئي. او رات مون کي خواب ۾ آيو فريدي ويو آ پرايو، ڪري ڦڪو دل تي پٽ تي قلندر لال بچايو. هي هي هي. ڏي حال احوال سائين. ڇا تي ختم ٿيو سائين، خبر ئي نه پئي. سائين آهي ته گهڻو ڏنو ني. هاڻي نٿو اچي تون ڳالهه ڪر ته. مان کي ته يي تي لڳو سائين، يي تي. يي تي وري ڪاڏو هڻائي؟ هلو يي تي ئي مٿي ته با. هلو يي تي بابا. بچايو. نه صحيح آهي. يار پنهنجو وٺي آياس ڌماڪي سان، دلبر پنهنجو وٺي آياس ڌما. سائين جلال چانڊيو اسان جي ڏاڏي جو ڀاء پر دوست هئي. ها. اهڙي ان کي ڇڪاري هئي سنگنگ ته وري ان جا وري گڻ ته اسان ۾ به ايندا نه سائين. الحمدلله. بلڪل سائين بلڪل. هاڻي سائين توکي نٿو اچي معنيٰ. ڇا تي ختم ٿيو ٿورو ٻڌاء ته سائين. ڌماڪي سان سان. سان تي. ها بلڪل. هڪ ٻه ٽي هل سائين بابا تون هارائي وئين، هل مان کٽي ويو مانء بابا. اصلي جلال چانڊيو مان آهيان. ها جوڙي جلال چانڊيو تون اسان جو هتي هيئن آهيون ڇا؟ ڇا هيڏي ڏسو نه، هي هيڏو وي آء فٽنگ مان ڪري جلال آيو آهيان، چانڊيو توکي ڇا ٿو لڳي پيو؟ هيڏي ڏس نه، هيڏ ٻڌو آهي. هيڏي ڏس نه. ها بس هاڻي سائين هي انتاشري ختم ٿا ڪيون هتي. هاڻي پنهنجو هي گيٽ اپ بيٽ اپ هي پنهنجا انسٽرومينٽ جيڪي آهن اهي رکو. هي مان کي ڏيو بابا، بس گهڻي خوشي نه ڪيو، اسٽول هٽائي اهو. ها هي بابا هي ٿي چڪا، هي ڪاٿي آهي؟ هتي هي نه چئو ته جلال چانڊيو تون آهين، اسان به جلال چانڊيي جا وري پويان آهيون. مان چيو شستا ته اهي جلال چانڊيو ٻڌائي ڇڏيائين. هل بابا تون جو يار ڀت گهاٽو، تون جو ڀت گهاٽو جلال چانڊيو تون جو ڇا هاڻي ته مان استاد ري استاد ڳالهائي ڇڏ ته هڻندو مين ٽشمو ۽ مغز. ها هاڻي بس اها اندازي ختم آهي نه سائين. ختم آهي نه بس هروڀرو اهو ته هارائي وئين اڳتي ڳالهائڻ ئي نه ڏنئي. معنيٰ مان کٽيم. ڇا جو تون کٽي وئين. نه ڪري سگهين نه ٽي تائين ڳڻيم نه. ٻيهر اچجانء تيارو تيار ٿي اچجانء ٻيهر کيڏنداسين. ها ٺيڪ آ هاڻي تون پب جي ڀلي کيڏ ٺيڪ آ مان وڃان ٿو. کڻ پني. ها ٺيڪ آ بابا هي هتي. پنهنجي ڏيڍ ڪلاڪ جي پب جي سيڙائي ڇڏي. وڃ هاڻي. انتاشري ته کيڏي هل بابا اسان انتاشري ۾ دل دٻائي اڙي هل ڙي اڇرا وري نئين سر يار پب جي هلائڻي پوندي.